درس سیرت نبوی ءِ 125می حصہ و بہر بہ اعتبار ترتیب بیان۔ اللہ تبارک و تعالی ءِ توفیق ءَ مئے شمئے دیما مرچی پیش بوگا۔ دعائیں خداوند قدوس اے درگتا حق و سچ و راست اخلاص ءِ گوما دعوت نیت ءَ گوشگ ءِ توفیق نصیب بکن۔ شمارا اخلاص ءِ گوما، عاجزی ءِ گوما، عمل ءِ نیت ءَ گوشدارگ ءِ توفیق و ہمت نصیب بکن۔ گوشگ و گوشدارگا چہ بعد رب تعالی ما شما درساں 100% عمل کنگ ءِ توفیق نصیب بکن۔ آمین بحرمت اشرف الانبیاء والمرسلین۔ عزیزان گرامی، مدنی زندگی آخری مرحلہ بیان ایں۔ و غزوہ مؤتہ ءِ واقعہ ءِ تذکرہ بوگا ایں۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءَ زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ امیر جوڑ کو کہ تو لشکر ءِ امیر ئے۔ واجہ درائینت کہ زید شہید بو۔ گڑا نوں زید بن حارث رضی اللہ تعالی عنہ چی بعد مستری و سرکماشی و امارت حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ۔ اگر جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ شہید بو، گڑا عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ شمی امیر۔ اگر عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ شہید بو، مسلمان ہر کس دوست دارن مناسب سمجھا آئی امیر بکن۔ ہمے ترتیب ءِ مطابقا میدان جنگ گرم بو، ہر یکے ءَ را وتی مرگ و موت گندگا پیداک ایں۔ یک قدمی دیما روے، گڑا بزاں تو وترا وتی موت ءِ گوما گلاش بوگا ئے۔ ہر کس ءَ یقینا کہ دیما قدم ءَ جم وتی موت ءَ گلاش کن۔ خدائے ذوالجلال ءِ راہ ءَ و مولائے ذوالجلال ءِ نام ءَ۔ اے مشکلیں حالاتاں کہ موت چم ءِ وت گندگ ءَ پیداکیں، صرف یک قدمی بجن و موت ءَ گلاش بکن۔ جان ءَ دست ءِ دل ءَ بکن، وتی قدم ءَ بجن، پیش قدمی بکن۔ دم برگ ءِ حالت ءِ گوما گوں بے وردی ءَ، بے وردیں شکم ءِ گوما گوں دم برتگیں، سپر کتگیں جان ءِ گوما گوں بے سہولت و بے اسباب ءَ اللہ ءِ نام صرف گون ایں، سینہ ءَ ایمان صرف گون ایں، کتگیں دست ءِ دل ءِ جان گون ایں۔ دیما کنزگا آں و شہادت ءِ بابرکت ءِ پیالہ ءَ را نوش کنان۔ دانکہ زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ پیش قدمی کو، حضرت زید شہید بو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم ءِ پرمان ءِ مطابق زیدا چہ بعد حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ دیما کنزت، ہر پیمیں قربانی دات، 90 زخم آئی جسم سرا سگار تہنا استا، زخم لگتگ۔ دست گڈت، دوئیں دست گڈگ بوتاں خدائے ناما۔ 90 زخم جانا پر بوت خدائے ناما۔ لیکن اسلام جھنڈا را کپگا نیشت۔ اے پیما وہدے کہ سیدنا جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ کہ شہید بو، جعفر شہادتا چی بعد رسول پاک صلی اللہ علیہ وسلم امر و حکم مطابقا نو امیر حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ بو۔ عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ دیما کنزت، چل نی کتا جان گوں زخماں، دمبرگی حالتیں، شکم ءَ نان مان نیست۔ یک نیمگی واب پورا نہ انت، دم ہم برتا۔ و دیمے تو لشکرا بچار، لکانی تعدادا، مسلمان ہزارانی تعدادا، 3000 کجا، 2 لکھ کے دیما۔ بہرحال، عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ بشری تقاضا مطابقا کموکے چو دو چپا گوئیں، دیما روگائیں کہ من روگی دیما، پیش قدمی و من کنگی، بلے چو کموکے دو چپا گو بو، کموکے تردد تہا کا، تردد کے لاحق بو۔ فوراً گوتی نفسا مخاطب بو، ہبرا لگت۔ سیدنا عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ گوتی جندے جانے گما، گوتی جندے نفس گما مخاطب بو، گوشگا لگے، ترا من مولا ذوالجلال قسم دئیں۔ تو قسم بور مولا ذوالجلال کہ تو پشتا نکنزے۔ ترا اللہ راہ جنگ کنگی، تو مولا ناما جہاد کنگی، دلا وش بی یا وش نبی۔ راحت بے ہم میدانا ببو۔ تنگ بے ہم میدانا ببو، بزگ بے ہم میدانا ببو، شدیک بے ہم میدانا ببو، میدانا یلا مکن۔ عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ وتی جند نفسا مخاطب کا و ہمیں پیم و ہمیں رنگا گشگ لگی۔ و فرمائنی کہ ترا وش بی یا نہ وش بی، ترا ہر پیما اللہ راہ جنگ کنگی، پشتا کنزگی نئیں۔ و موت یک انچیں مقرریں چیزے، اگاں تو جنگا جنگ بہ بے، شہید بہ بے، ہم تئی موت کے، اگاں تو ادا جنگ بہ بے، ہم تو موت دستا یلا نہ بے۔ لہذا مرگ پہ ہر کسا اتکیں است انت۔ تئی ہما دوست، ہما دوئیں ساتھی کہ ہما راہ ہدایت سرا شتگاں، ترا ہما راہ ہدایت روگی انت۔ تئی ہما دوئیں دوست کہ محمد رسول اللہ تئی پجیا ذمہ داری داتن۔ یکے نام زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ، یکے نام حضرت سیدنا جعفر بن ابی طالب رضی اللہ تعالی عنہ۔ دو بلائیں ہستیاں ہما راہ و رہبندانا گپت و روگا لگے۔ تئی سرا لازم انت کہ تو ہم ہدایت ہما راہ و رہبنداں بگر و دیما برو۔ ہمے گپانی گوما گوں ہمتانا ہمت پر بی، جذبہانا جذبہ پر بی، ولولہانا ولولہ پر بی، جانا را جان ایمان بی۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ خدائے ناما، خدائے راہ، شہادت واسطہ دیما کنزگا لگی۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ چنچو روچی نان نہ وارتا، شدیکی جانے گوما انت۔ آئی ناکوزتک آئی را ہڈے دان، کمکی جو گوشتی پری، گوشی ایشی بزور و بچوس۔ بلے تئی جانا را جانی کیتی و تئی سرین تچک بی، مولا ذوالجلال راہ جنگی کت کنے۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ ہمی ہڈا زوری چسگا لگی، ورگا لگی۔ ہمی ہڈا ورگائیں، ورگائیں، اچانک تانا کپی، وتی نفسا گوشگا لگی، او نفس، مردم رسول پاک صلی اللہ علیہ وسلم دردانگیں اصحاب خدائے راہ جنگ گوما مشغولاں، جان نذرانہ پیش کنگاں۔ تو ادا دنیا ءِ توکا ئے، دنیائی کاراں مشغول ئے و ہڈاں چوسگا ئے۔ ہمے گپے گوما گوں یک افسوس و ارمانی دلا چست بی، یک آہی دلا چست بی۔ دپ ءِ چوسگ، ہما ہڈا کہ چوسگ آئی، ہما ہڈا زوری تو دستا کاں و ڈنا دور داں کہ آ کاری کہ من مولا ذوالجلال دین کارا میلی آ کاری نہیں۔ حالانکہ ای ضرورت چو ہمیں نان نہ وارت۔ وہ یہ اجازت سیرا نان بوارتی۔ نان کہ نی تن یکے ہمیں ہڈ کہ ہمیشہ بوچوس کا ہوتی میدہ و لاپا شکم راضی بکن۔ ہیچ تک نہ کو۔ خدائے دین یہ حیثیت ایشان انچو دلا۔ سبحان اللہ۔ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ دستے ہڈا چی دپا چی درکم، دپے ہڈا دستا چی درکن تو دور دن۔ سیدھا روت جمگٹ ءِ تہا پتری، گرمی جنگانی تہا پتری، زہمانی دپا وتارا دن، مولا ذوالجلال ناما حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ لاش مبارک ساعتیا بعد ایرن۔ مسلمان فخر کنگا، مولا ذوالجلال ناما حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ شہادت نصیب بو۔ حضرت ثابت ابن اقرم رضی اللہ تعالی عنہ، حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ لاشا گندی کہ واجہ درائیں، زید شمے امیریں، زید جنگ بو، جعفر شمے امیریں، جعفر جنگ بو، عبداللہ ابن رواحہ شمے امیریں، مرچی زید بھی جنگ بو، مرچی جعفر بھی جنگ بو۔ مرچی حضرت عبداللہ ابن رواحہ میں آخری سہارا، آئی ہم جنگ بو، مسلمانانا نو امیر نی۔ ثابت ابن اقرم رضی اللہ تعالی عنہ پادت جنڈارا برز کو، اعلانی کو، محمد عربی صلی اللہ علیہ وسلم حکمین کہ اگاں زید و جعفر و طلحہ جنگ، عبداللہ ابن رواحہ جنگ بوتا، گڑا شمے سرا لازمی کہ وت ما وتا شما یک امیری مقرر بکنے۔ لہذا او مسلماناں، بے امیر مبے، پادا یک امیری سرا متفق ببے، امیری مقرر بکنے۔ مسلمانانی محمد رسول اللہ مقرر کدگیں سہی امیر جنگ بوتا۔ سہینا شان شہادت با سعادتیں بسترا را پچ کتا، ابدی آرام توکا راحت کنگا ہم۔ لہذا نو جلدی بکنے، حیا بکنے، یک امیری مقرر بکنے۔ درسیں مسلماناں درائیں، حالات خراباں، انچو وقت نی بنندے مشورہ بی بی۔ لہذا جنڈا ترا دستائیں، تو بند کن، تو دستا کتا، برز و بلند کتا۔ لہذا تو امیر، ما درس متفق امیر تو ہے بس، تو چتا جنڈا تو ہے امیر بس تو۔ حضرت ثابت ابن اقرم رضی اللہ تعالی عنہ درائینگا لگے، ما امیر نبی، من تیار نہ امیری واسطہ، من گوشی خالد ابن ولید ءَ بکنے امیر کہ ہما جنگی ماہریں انسانی، باہریں انسانی۔ حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ درائیں، منا کار نی، منا مکنے، دگری بکنے، بلائیں ذمہ داری گوں من نبی۔ مسلماناں زور کو، حضرت خالد ابن ولید مجبور بو، مسلمانانی متفقہ فیصلہ بو کہ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ شہادت با سعادتا چی بعد مسلمانانی امیر حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ۔ حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ ذمہ دار بو، امیر بو، قربانی جذباتاں گیشتریں جذبہ پر بو، ولولہاناں گیشتریں ولولہ پر بو، ہمتانی گوما، جرتانی گوما جنگ کنگ لگے، انچو شدت گوما جنگ کو، دانکہ حضرت خالد دستا نہ زخم پرشت و خراب بو، انچو کافران سرا حملہ کو۔ نہ زخم پروشت، نہ سگار و تلوار پروشت۔ حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ۔ حضرت خالد ابن ولید رضی اللہ تعالی عنہ دستان نہ سگار پروشت و خراب بو، انچو جذبانی گوما، انچو شدت گوما، خدائے دشمنانی گوما جنگ کنگا۔ حضرت خالد ابن ولید رضی اللہ تعالیٰ عنہ دومی روچا عجیب و غریبیں تدبیری کو۔ حضرت خالدا مردمانی جاگہ بدل کو، دیمے مردمانا پشتا او، پشتے مردمانا دیما او، راستے مردمانا چپا او، چپے مردمانا راستا او۔ تمامیں لشکر اے پیم تشکیل داتگیں ترتیب ءَ را چینج کو، بدل کو، تبدیل کو۔ وہدے کہ رومی کافر جنگ کنگ ءَ اتکاں، لگتاں چی دگہ مردم اتکا وا، اے دل ترک بوتاں۔ امیدیں ایشانی لشکر پشتا پیداکیں، 3000 نیا، اے باریں 3 لکھاں۔ مہلوک ایشانی سجا پشتا، اے کم کم پیداکا، میرے خیال ءَ اے مارا نوں دار دپا دیں کہ ہنیچو مردم ما جتا۔ اے گنوک ترتاں، اے بزدل بوت۔ میدان جند شہ یلہ دا، تچگا لگت۔ اور اے پیما اللہ تبارک و تعالیٰ حضرت خالد ابن ولید رضی اللہ تعالیٰ عنہ سمجھداری، بیداری، تدبیرانی ذریعہ کافرانا مرعوب کو، مسلمانانا فاتح کو۔ دنیا جہان مال غنیمت و ساز و سامان مسلماناں رسیت۔ 12 اصحاب کرام شہید بو، 12 کشت۔ بلے عجیبیں کارے بو، عجیب و غریبیں کارے۔ ہمے کار وجہ چی ما عرض کو کہ ای سریہ، ای غزوہ ای نہیں، بلے انگا ایشی را باز کتابانی توکا شاید تو بگندے غزوہ موتہ۔ غزوہ ما جنگا گوشاں کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم وت گون بوتگ۔ اور سریہ ہما جنگا گوشاں کہ واجہ دگری امیر کتا، مقرر کتا، راہ داتا کہ تو امیر بو، اے لشکر سنبھال۔ واجہ وت نشتگ۔ واجہ نشتہ مدینہ شریفہ، لشکری تشکیل کتا، راہ داتا۔ تو اے وا سریہ ای کہ حضرت زید بن ثابت حوالہ کو لشکر، واجہ کو تو امیر برو، تو وفات بوت، جعفر، جعفر شہید بو، عبداللہ ابن رواحہ ایں۔ اگاں شہید بو، کسی مناسب سمجھے مسلمان، وا کہ امیر جوڑ بکنا پہ وتا۔ مشورہ ہے گوما۔ اے وہ سریہ یا واجہ وت گون نیگ گون۔ ایشی چی باوجود ما عرض کو کہ مشہور ہم ہمیشی و بازیں شاید کتابانی توکا تو بنے غزوہ موتہ نوشتہ ہیں۔ شی بنیادی وجہ، شی بنیادی وجہ باز آں کہ من ساری عرض کتا، یکے ہمیش کہ من نوکی گوشگا ہوں نی، یکے ہمیش کہ من گوشگا ہوں نی۔ آ دگر نہ گوشی دم پسا یکے گپا چی دیمے گپ پشت کپ، پشت کپا۔ کسے یاد ہی وائی تماشا ہی، کسے یاد نہیں سرگ دیوار بجا شترے۔ بہرحال، حضرت رسول پاک صلی اللہ علیہ وسلم مدینہ شریف آئیں اور جنگ بوگن شام آ، کجے مدینہ، کجے شام۔ سبحان اللہ۔ یک روچی رسول پاک اودا اصحاب جنگا ہاں، جنگ جاری اودا۔ جنگ چودے شروع بوت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم الصلاۃ جامعہ تواری جا اعلان کو، اصحاب کرام بیائی مسجد نبوی جمع ببے۔ اصحاب کرام اتکا مسجد نبوی، رسول پاک صلی اللہ علیہ وسلم منبر سرا سر کپت۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم عجیب و غریبیں بیانی فرمائے، اصحاب کرام اے رنگیں گپ و بیان واجہ بابرکتیں زبانا زندگی بھر نہ اشکتا۔ بیان عجیب و غریبیں یا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام نشتہ مدینہ شریفا، شام مسلمانانی مجاہدینانی تمامیں حالاتاں میدانا گندگائیں، یک پہ یکا تمامیں حالاں دیانن۔ منبر سرا واجہ نندگے گوما گوش، تمامیں مدینہ بگر شام تک ہرچی کہ پردہ تاں تمامیں پردہانا دور کو۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دیما تمامیں میدان گوں مسلمان و کافراں حاضر بو۔ واجہ درائیں جنگ شروع بو، زید ابن حارثہ، زید ابن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ شان گوما، ہمت گوما جنگ کنان، جنگ کنانا شہید بو۔ زید ابن حارثہ جنت کٹے، ہمیشگی وشی کٹے۔ ایشی ءَ چہ بعد مسلمانانی امیر حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ امیر بو۔ دیما کنزت، جان قربانی دا، ہر رنگیں قربانی گوما، ہمتانی گوما، اللہ راہ جنگ کنگ لگے۔ جنگ کنان، جنگ کنان، دانکہ حضرت عبداللہ، دانکہ حضرت جعفر ابن ابی طالب رضی اللہ تعالی عنہ دست گڈگ بو، راستیں دستارا گڈے، جنڈہارا چپیں دستا کو، چپیں دست ہم گڈے، جنڈہارا بغلا کو تو داشت، کٹا کو تو داشت، تاکہ حضرت جعفر 90 زخمانی گوما شہید بو۔ ایشی ءَ چی بعد حضرت جعفر رضی اللہ تعالی عنہ چونکہ دوئیں دست رب ذوالجلال ناما اللہ راہ دوئیں دستی دور کنگ بوتاں، رب ذوالجلال حضرت جعفر را دو انچیں دست عطا فرمائیتا۔ اے دوئیں دست ہما جاگہ دستاں و ہما جاگہ بانز و لمبی۔ انچیں بابرکتیں دو دست اللہ حضرت جعفر را داتا۔ انو جعفر بالیں جنت پرشتانی ہمراہیں۔ جنت بری ای وشیانی توکا روت و راحت زوری، بری آ وشیانی توکا روت و راحت زوری۔ پرچا کہ ایشی دست دوئیں خدائے راہ شہید کنگ بوتن، لہذا رب ذوالجلال اشارا چشیں بلائیں انعامی عطا فرمائیں۔ ایشی چی بعد واجہ درائیت مسلمانانی امیر حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ واجہ نام گرگ گوما خاموش۔ واجہ خاموش۔ واجہ فرمائیت، ایشی چی بعد مسلمان نیست، عبداللہ ابن رواحہ بس۔ اصحاب کرام انصار غمگین بوتن، مسلمان سرا باریں چی حال آت، عبداللہ ابن رواحہ باریں چی حال بوت۔ واجہ معاملہ گندگائیں، ہچ نہ گوشی، خاموش انت۔ اصحاب کرام بالخصوص انصار اصحاب بے انتہا غم زدہ بوتاں، پریشان انت۔ چیزی خاموشی چی بعد واجہ پدا گپ جنگ لگے۔ واجہ پدا فرمائیں کہ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ مسلمانانی امیر بو، جنگ کنان، جنگ کنان، دیما کنزان بو، دیما کنزت و پیش قدمی کو، دانکہ حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ ہم شہید بو۔ اے گپ ء گوما گوں اصحاب کرام گریوگاں، محمد رسول اللہ گریوگائیں کہ اصحاب کرامانی چی حال بوگائیں، ہر کس کے دیما کنزی جنگ بی، ہر کس کے دیما کنزی شہید بی۔ با یک وقت سے بلائیں ٹھریں امیر، سے بلائیں مضبوطیں مسلمان، سے بلائیں دیدگیں مسلمان، حضرت زید ابن حارثہ، حضرت جعفر ابن ابی طالب، حضرت عبداللہ ابن رواحہ، سے بلائیں مضبوطیں امیر کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مقرر کتگ اتاں، شہید بوتاں۔ اصحاب کراماں جست کو، یا رسول اللہ، تو بیان توکا بیانانا اسٹاپ کو، خاموش بوتے، سکوت فرمائیں، مسئلہ چیئے، معاملہ چیئے؟ حضرت عبداللہ حالاں بدے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم درائیں، حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ دیما کنزگا کمکے شش و پنجے تہا کا دو چپگو بو، تکلیف عالم توکائیں، دمبرگ توکائیں، پریشانی و غم توکائیں، شدکے عالم۔ اے تمامی تکالیف و مشکلاتانی گوما حضرت عبداللہ ابن رواحہ رضی اللہ تعالی عنہ بشری تقاضۂ مطابقا، بشری طبیعی چیزے مطابقا دیما کمکے نکنزت۔ لیکن پدا رندا وتی نفسارا ملامتی کو، آ پدا یا ولولہ نا ولولہ پر بو، پدا ہمتی کو دیما شو۔ بلے آ جاگہا کہ آئی دوئیں ساتھیاں کمکی وتارا پشتا دارگا، آ جاگہا سر نئیں۔ کمکی دو چپگو بوگا، خدا وتی دین سک دوست بی۔ خدائے دین ءِ گپ کہ تو دو چپگو بے، انگرو آنگر کپے، پش کپے۔ من تأخر أخره الله۔ ہر کس پشتا داری، خدا یا پشتا دور داں۔ من تقدم قدمہ اللہ، ہر کس تو دیما کاں، وترا حاضر کاں، وتی جان و مالا خدا را حاضر کاں، اللہ تعالی یہ دیما۔ دو چپگو بے، پشتا کپے کہ ما سوچ کن یالو دئی، ما فکر کن یالو دئی، ما چاری بری چون بی، پشتا کپے۔ چا خدا دین سک دوست۔ ادا خدا دین گپ اتکا۔ اور ادا محبوبی دین گپ اتکا کہ محمد رسول اللہ چی مستر اچ پیغمبر نہیں، آ قربان کتا مئی دین خاطر۔ وہ تئی سوچ اتکا ادا خاطر پر دنیا ہے، ڈنڈی دنیا، ا دنیا جیفا، دنیا ڈنڈی۔ ڈنڈی دنیا خاطرا تو محبوبی دین بارہا دو چپگوئے۔ تو پشت کپگ قابل تو انچو شر ہے۔ تئی کی جاگہ نہیں ہو، وہ تو نبی۔ مسلمانی یک شان نام انت۔ مسلمانی یک ایمان نام انت۔ مسلمانی یک حمیت نام انت۔ مسلمانی یک غیرت نام انت۔ مسلمانی یک جذبات نام انت۔ مسلمانی یک قربانی نام انت۔ مسلمانی ہما قربانی نام انت، نہ جان بچاری، نہ مال بچاری، نہ صحت بچاری، نہ بیماری بچاری۔ خدا دین ہے کہ گپ کے ہچ مچاری۔ یہ مسلمانی ہے۔ علاوہ ازیں اشکیں دپے گپ ہم۔ اے گڑا دورنگی، اشکیں تی دورنگی پیش مدار، دورنگی چھوڑ دے یک رنگ ہو جا، سراسر موم ہو یا سنگ ہو جا۔ بری تو شما دین سر قربان و لا الہ الا اللہ منتا۔ و عمل تی کر دین کر دنیا سر قربان۔ دین ہچ حیثیت نہیں تی کرا۔ گوان ابر دون بھی تو دینا یلت دیے، ابر دون بھی تو دینا یلت دیے۔ و دنیا ہچبر کس ترا یلت دیگا نگندی۔ اور تئی دل توکا دین و حیثیت نہ بو۔ خدائے بارگاہ ای دین چوشیں بلائیں حیثیتی تئی کہ رہچ حیثیت نہیں۔